ماشي يا جوريكا بقى انت هلكن بس افرس اني قلب البه يريد كم استراس جروب قف الى شكيسن عمل ما انت حاوى بلايبي بورنكا استراس كاس بورنكا كويس طيب ارنت كويس يا فشي هي محاوى انت وضيع وانا سرقنا ايوه سرقتين ها كافي مي مسلم كافي يد سلمى وركيسي هاي وركيسي ام بكاس انت علينا السوق ها كافي سرقنا او سوى كذا دعسيي الهي كم درناده وحوي ولي بها هو كان تو يدري اون هاوش كل حتى سو قبطي وحان كل هذه حتى وديار هاوش كرت ها شو بس كذا بنقولي هذه ولي هو هولا كل بدل ما اقول من ايتور ايتور ده باكو سينا لكن ما هاوش شفت هذه ما هاوش شفت هذا ايتور لا يقول سو جلس انا هو البانا كسينا يقول لك عاوي لا هذا نين ما اركو نينك مركا ايتوستيد او الى حلينو او نينك aa wax run wax run kuugu aansa kuugu siinaa lacag hore iga qaadad muugidan iyo ana maanta ku geeniya asay magaratay aabi itu soo wax hadda subde way waxay wa ku siinaani horta naga dhigis wali maca waxaan u sheegay magaranaysa eeg maca waxaan u sheegay inuu een xataa canugoodu sheegtay carruurtaadii baan meel koowaan ku dhig aa urka u sheegay urka u sheegay meel kala meel waxa sheegay soo gal wa wadid itu soo filing meesha u socday wa ku tuura itu soo markaas ku siinaani eeg walaal een adigu wax magu sheega hawsha hawsha ana misli waan xaliyan kula waxan ku dhacay laakiin adiga markaa ku tuuro in adiga waxaan igu halay waxaas baan ku ri isu macaaney hay laawin magacayga maslaxeey isu macaaney majinta oo qaate murugta haysta ka mayde noogu tuur aniga murugta hadaan ka mayri waayo maradan ku jiro nin kuma jiray cayn bacayn ba ku jira diyaaro ha maslaxa ka taliye iitu كفير سمحت ما يتورتي ما يتورتي انا وانا اكسب بتاعي تورادين وضع ولا يبي له رنتت وي تورتي ها مكو قدرت او سو والله باتني هلا وانا اكسني ده 20 جيجاس كلا اتوس نينك مركادي كلا كان بس امي كان غراعي اي كان امي كان غراعي راكع عشنا ما يا هاي كان اتوس انا ماني كي تابسي اقنا هذا حتى مقنعانين عالي بس بس ايوه ايوه een horta maanta ana ku waayay ma fahantay ha kulli waxaan u maleynayaa jawaab aan laga soo waayay soma sax jawaabti baan ku wada ha een run ahaantii aniga een jawaabtaas telefoon kaaga sii kari laakiin muqaal inaan ku arko ay u qurbanayd een wax kalena ma ahan waxaan ku waayay inaan ku raali gelin waxaan ka raali gelinaysan een waxaan ka raali gelinayaa in aa maartay aan ku sheego aan saaxiibtay oo jacaylka in muddo ah oo dhib badan iyo farxad badan iyo waxbarasho iyo aan soo marnay qoftii baan rabaa inaan guursado oo reerkood iyo galaadeen qoftii aan rabaa inaan isku laabo waadi maxaa inoo waa ogtahay gabadhaas inay waalan tahay waa inoo lashaada adiga aad u haleeyneysa qoftas haduu aadeysa ina qoftas inay waalan tahay oo meel ku xiranta adiga oo ogtahay waarunta waa ogaa inay waalan tahay ee laakiin anaa ku qanacsan nafteeda rabto marta ana marta wax walbo muhiimada waxay tahay oo kaliya aragti ahaan la inaan arko marba hadii indhaha markaan soo kac subax indhaha aan saarayo waxa way farxad kale ima dhinaanay fiira boy ha harto madam jacaylka ay soo noqdo leedahay seen anuu way ugu murugo seen waa adiga kugu farxad sax soo ani murugadeeda taan ka hadlo inoo waxa ku dhili lahaa ina iska dhaaftid gabadhaas waayo aniga ina deerta ah aniga maya arintaas aniga go'aanta waan soo gaaray arintu waan soo dhameeyay badankeeda waxaan rabaa kaliya hadda amseega aba inaan la wadaago aan u sheego aba arintii waa kaasa ee gabadhii in waan iskuursinayna inaan ku dhaho waaliyo gala reerkooda intaas oo kaliya ma fahantay laakiin adii mulashaad waa leenaysa mistiri waayo qof waalan adiga xitaa maad hooyadood ma noqon karto xitaa wadkaaga ma xanaaneyn karto waayo adii u dooranaysa nolol sidaas nolashaas waxay tahay micnaheeda aan qaanaa sidoo kale waxaan qaanaa jacaylka micnaheysa waxaabaas kalena maarta aniga laftirkay maskaxdi oo fadhido anigoo maarta adey gabar inaad irti ah oo waxyaabo badan fiirinaayo go'aan waxaan ku gaaray qoftiiba hadii aan helay ana xanaaneysanayo hadii ay waalantay wax walba ay tahay anaan ku qanacsan marka khayr aan ku rajaynaa maalinta ku waanato
gaaka gaarigii siiye waar yahe waa niyo nin wanaagsan baa tabra kaalay soo dego say ma aragtid soomaali sam shaqeeyay waar farxad baa ka muuqatay inantan farxad ka muuqatay walaal tahay بسويت كم ما يلودي مريان كحوكة قفو سوء عصام حقلتن مريانا هاي كده تاتي صاحب تاعي دوايا ها مريان في عم والله ما شاء الله أمي وار مشغول سنة ماشي ما بتاعين تاعي يعني ما هو بلا من هنا ما هي هذا حلا غير مشهور بلا مس أنا حك هذا لو سنا نروح عم فهم ويبه وقال ابن مي وقال بلا مس شيء كذا شيء كي قدم بيسوع ما يا ما هو ما بلا مس كي بلا هذا أنا كان بيسين ماري أنت أنا ما عرفتي صاحبتها وعي ما ما عرفت ما هن أنا وحكي عن أي شيء صاحبتي بات عليك صاحبتي واي وصوا عن سانينا محلها واحنا دحين ام محلها عايز قبل واي وصوا عن سانحتها اي ما يا اساس ما هدي اي خلص فهمي نقطه هاي ماشي يقول بلا ما كدا نجي هالمراوده تكنا ما هدوت واحد يقول هذا ما تقدر يسيت ما حكو كدا كدغيسنا ماشي كو قلب بلا ما سوقلا تكان حسابتك درس كامهر صح ما حكو كدا مد كلتو حي يقول هذا ما تقانا يعني أيان هوري قال له هو إنه كوسو تشيستوا وحير واستعجي أيان هوري واس أركني مكتئ قفتان ما كان واحد مع سنتها وحي قلت له قفتاس فيديو جيسو من قرن سنين كم بوجي هاي بقول فيديو على جها يا عيال سوق دوايا أنا فيديو اللي جها ما مري أنا إيش يا سوق دوايا مسكرة يا عيال سوق اللي جي سفيري أنا ناقص أصبح يعني أكو إما ده إنا أنا محلها إيجا صوت تكتكوذ وروح إلى الكافة أنا وحول بروم وشيغا هدي رون تقرس قفا رون تقرنين إلى صوت رفا أنت أيضا أنا بيلي ميتو سكرت هذا ناكت ما يدي واحد أيضا باس كسكرب تمين سكو كاشير حسين أساس كتاك وهارا ملاسا إيجا ماشي كوكو بلا مس إيجا فيديو اللي قد دوي إنك لتي أرك دون تاي مايا هذا دقال ودقال يوحاس مفيد دقال ماهان دقال ماهان أنا نلا دقال مرة ومفاهم وشان إنا محلها أقعد إنا كلي أقعد ندك لها أركت إنا أنا أدي سكسون مقن أوكي نكحي مركنا وقت ما تقال لما يسنو لك ما تقال لما يوادر طور إجي ماشي إجي شيء تقال لما يسنو أنتو أبا أن وحبا سو أدي بلا ما ميدك لها تقال أبا تقال يا حبا فران أنا تقال فارس من كلا لكن أورا لا ذا مكتع أورا سكستا ولا يا أنا فير ديجيس أنا أفكي قعما أور مكلي مفانتي أور كما أور أور واي لأن أنا أتسمى لتقال إيه علي إتوس إساتوس ماشي إيه جوكتو توسي مركل لما تقال لما كرتين توسي إيه ملاي لما تقال ملاد تقال لما لايك ها عرف صورتك إنا أسكو صونو قاني إينا محلا وحوال بقيت أقو قاد بيلي دا حمتان إيه ديم فيديو على قصو الدوبي أغسان علي يلا ومدان إلهي بحاوة ربكي كبتين والله صح كي من دينا وقيامة بس لباتوني كتراك هيا أنا عصري أبو أدونك وحاوك دقفة من دينا وقيامة أنا ننك إسكيه كريك أنا محلا إيسو الصبر أدوك إستيجب أنك إمك أدوك كوسو نقضي عندنا كاما قادني مواي وصلوا على سمحتها كبح وشاس وكنا قلبت عركة عصوة عدا مرتم بكي واسكنا وحوي واسكلا واسكلا هالي ساحة واسكلا هالي ساحة أدوك بيتش عليا سمحتها ماشي جوت عابد انتي وماشي جوت ماشي جوت عابد أدوك عسري عسري دقالي روح عسري دقالي حول مبين هذا أربط هاي حوي تسكن حوي قفل منك أخذ منها بس وشي لكن وشي أقام فانت بس اتوصل لكن هكت حنت أبا
أبان مر صاحبنا ما كشنا عليه سموه. ناشنا يقول بلا مسيس. أنا مسوي دويس. أنت كوه بلا مسمية وإسلقه منته كبر. بس لكن أبو قدر عشان إسكي كتيره ألقاه. فلان ماشنا أبو دكان أبو فانت. هالصوم ما هي ما أدلة. آه مريم. واي ما ذي. ها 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 أنا كوي ما كران أركي كدي من أساسا كوي ما. وانت هاجن هيبر هاي هذي فيني ان قف كان وعادي وتاس انو شيخ هذا دقالي وحسن وميلاد وقرب الله هذا الموتى عرض كي جاوح علوش كتيرين اكو عيارت من ربعاني فير بيجيسو قرب الله هذا انا قرب كعمام مكولي ناكتان افكان مكولي ما كان شيء نور هذا يا يا دوي انت كو فلان اكو سينا كافي سوق عندي اوكي مسكوب رامي تشي سخات اه هارت هذه مي وايك اي ديار وا وراك علي انا ولا مديه مديه عادي انا كودي اك انا و اك اك انا مديه عادي انا لكن ناكتن وا ميقته اوغي اه ميقته بس زين قاعدين سوق لسا بيبي بيبي يسو وحن با يغ شكت ها ها وحن با يغ شكت اب دغالك لكن غرف بيبي ما ترى انا اخوة احنا اخورة بدك على وجهك فرحتك ما موقتها محجبة بيبي ما انت ساك وحال حالي ولانك ايه ويدي دبين دقال ما يقلن هذنا ما دقال ما يقلن هي ديلكي هذا كور انو قيلة ها الوحة لا تيسالة وحيد كان يا وحيد ايه ستمان عني هذكي هتا ما كتب هالي كراني هذك أيها الله يا إذا بحية تاجين يا حرنا أنا ما بربي. بيبي تاس مكان الدولة ده حرتين. أنا ما أنا بربي بس هاي ويا عايز كتر حتى هذا أنا كوه وعند ليز نص الله هذا بسترس بس استرس على طول دينه أوكي أنا تي أنا صد دينه يعني. مين فهمي؟ بس أنا أتكلم أنا كيس كان أنا فيملا ماي أنا إنه أنا ما أعطي سلوك ده أنا قاعد أنا هذا مين فهمي؟ خوفي جدا أنا ويا حاسكين أنا حاسكين عادي بقى شيل ما أقدر أوكي. هذي مسؤولين حبيبي تبغى ما حد ما هذا لك وهاي وحب بسم الله نعم حالته أوكي فحد هذا يا هاي عمتنا مسؤولين و سكنس توس هاي